اسلامی لڑکوں کے نام: نام پرواز، زبان فارسی، معنی اڑان، اڑنا۔ نام پرویز، زبان فارسی، معنی فتح مند۔ نام پروان، زبان فارسی، معنی اڑان، اٹھان۔ نام پذیر، زبان فارسی، معنی منظور، نظر۔ نام پروانہ، زبان فارسی، معنی اجازت نامہ۔ نام پاسبان، زبان فارسی، معنی محافظ۔ نام پرتاب، زبان فارسی، معنی مضبوط، بہادر۔ نام پرتاش، زبان فارسی، معنی طاقتور۔ نام پیمان، زبان فارسی، معنی وعدہ۔